салом дӯстони гиромӣ, ҳаводорони забонҳои хориҷӣ. Здравствуйте, дорогие друзья! Добро пожаловать на наш урок. Хуш омадед, забономӯзони гиромӣ, ба дарси 20 аз силсила дарсҳои русӣ дар 99 рӯз. Русӣ дар 99 рӯз аз китоби «Дорога в Россию» идома дорад. Дар дарси гузашта мо шумо дар бораи исм суҳбат карда будем, ки исм дар забони русӣ чист ва ба чанд ҷинс тақсим мешавад, ба чанд гурӯҳ тақсим мешавад. Ин дар забони русӣ чӣ гуна гуфтем, ҷинси мардона ҳаст, занона ҳаст ва миёна ҳаст, бархилофи дигар забонҳое ки дар баъзе забонҳо ҳатто ҷинси на мардона ҳасту на занона. خب امروز از تمرین رقمی 10 آغاز میکنیم. در این تمرین خب مجبور هستیم که رقم ترک خورد کنیم، اکرانا مایده کنیم تا که متن همراهی چیز بیاید، صورت ها. می‌بینیم در اینجا متن است و در اینجا رسم است. باید که ما و شما ببینیم که این متن با کدام رسم تعلق دارد. خب در اینجا میگوید که прослушайте диалоги، یعنی مکالمه ها رو گوش کنید، گفتگوها رو گوش کنید. Покажите рисунки, которые им соответствуют. نشان دهید رسم های رو که با اونها مطابقت میکنند، موافقت میکنند. مطابقت میکنند. خب اینجا چگونه گفتیم متن هست و ما و شما باید که این را اندک کنیم که با کدام رسم ها تعلق دارد. خب Анна, это твой журнал? Да, мой. Дай, пожалуйста. خب این متن با کدام رسم تعلق دارد. خب این رسم ها رو ما رقم گذاری میکنیم و شما میتوانید که جواب گردانید. مثلا این رسم رسمی 1 است، اینش باشد رسمی 2 است، اینش باشد رسمی 3 است، اینش باشد رسمی 4 است. خب البته که شاید یک کمی خوب نمایان نباشد، رقم ها رو کلان میکنیم. خب رسمی 2، رسمی 3 و رسمی 4. خب اکنون همین متن را لطفاً بگویید که با کدام رسم تعلق دارد. این رسم یکم، یعنی 2 جوان پسر است، با هم سلام دارند. رسم دوم معلمه هست، قطعی همراه طلبه ها. و رسمی سوم هست، یک پسر و یک دختر. و رسمی 4 است، 2 دختر. خب Анна, это твой журнал? Да, мой. Дай, пожалуйста. خب این با کدام رسم تعلق دارد؟ رسم یکم، دوم، سوم، 4. با کدام رسم؟ لطفاً نویسین در پریمیره. خب البته با رسمی سوم تعلق دارد، با رسمی سوم. خب حاضر رسمی خب 3. خب متن دوم رو میخونیم. Ира, скажи, это твое фото? Ира, скажи, это твое фото? Да, мое. Покажи, пожалуйста.
خب این با کدام رسم تعلق دارد؟ رسمی خب 3 جواب یافت. 1 2 4 موند. خب تا یافتن شما ما بالاگی را ترجمه نکردیم با فکرم. Анна, это твой журнал? Анна, این مجله تو است؟ Да, мой. بله از من است. дай пожалуйста. لطفا آن را بده. خب متن که الحال خوندیم. Ира, скажи, это твое фото? Ира, بگو که این رسم تو است؟ Да, мое. بله این رسم من است. Покажи, пожалуйста. لطفا نشان ده. خب این به کدام رسم تعلق داشته است؟ بله به رسم چهارم. به رسم چهارم. خب здравствуйте, я ваш преподаватель Анна Ивановна. здравствуйте. خب این به کدام رسم تعلق دارد؟ خب دو رسم دیگر مونده، رسم یکم و دوم. میگه که здравствуйте, سلام علیکم. Я ваш преподаватель Анна Ивановна. یعنی من آموزگار شما آنا ایوانونا هستم. من آموزگار شما آنا ایوانونا هستم. خب با رسمی دویم تعلق دارد. رسمی دویم. خب بله به رسم دوم تعلق دارد. و متن آخران رو میخونیم. Здравствуй, Виктор. Здравствуй, Антон. Как дела? Хорошо. میگه سلام علیکم ویکتور. سلام علیکم انتون. چه حال داری؟ خوب. خب البته که این به رسمی یکم تعلق دارد. رسمی یکم. خب بله بگذاریم بعد تمرین دیگر. مشق 11. уточните чья это вещь. معین کنین، انیق کنین که این چیز از اون کیست. словарь قاموس، فرهنگ، لغتنامه، книга کتاب، تتراد دفتر، карандаш قلم، ژورنال مجله، گازета هفته‌نامه، فوتو رسم صورت، сумка جزدان، шапка کلاه، шарф گردنبند. Попросите дать или показать интересующую вас вещь. میگه خواهش کنین که بدهن یا اینکه نشان دهن به شما رسمی چیزی علاقمند به شما رو. یعنی چیزی که شما اینترسیوشو، یعنی شما توجه دارید به اون، دقت دارین، یعنی اینترس دارین، علاقمند به او هستین. یعنی اون چیزی که شما به اون علاقمند هستین، توجه دارین، دقت دارین، به اون چیکار کنین؟ خواهش کنین که برای شما نشان دهن یا اینکه به شما بدهن. образец نمونه. خب در اینجا میگه антон, скажи, это твой словарь. антон بگو این لغتنامه تو است؟ да, мой. بله از من است. дай пожалуйста. لطفاً بده. пожалуйста. مرحمت. Анна Ивановна, скажите, пожалуйста, это ваша книга? Анна Ивановна, لطفاً بگید که این کتاب شماست؟ да, моя. بله از آن من است. покажите, пожалуйста. لطفاً نشان دهید. пожалуйста. مرحمت.
Слушайте, повторяйте, читайте. خب در اینجا همون حرف ها هستن که برای یعنی تلفظ اونها برای آموخته شدن زبان ما و شما گاه اینها رو میارن. خب وقتتون شد اینها رو یک از نظر بگذارونین. مثلا چا، چو، چو، چه، چی، چ، شا، شا، شو، شو، شه، شیش. و مثل همین رو میخونین مثلا. خب پیشیت نویسین. خب همین نوشتن مهم است. اینها رو در دفتراتون نویسین حتما. شکل نوشتی حرف کلان و حرف майдаш. Ча, чо, чу, че, что, конечно. Ша, шо, шу, веш. Веш чиз. Конечно, албатта. Что, чи. خب تمرینی رقمی چند است؟ 13. تمرین رقمی 13. اکنون میتونیم این را کمتر کلان کنیم. خب слушайте, повторяйте, читайте, گوش کنین، تکرار کنین و بخونین. خب کلمه هایی که اینجا موضوع ادارینی هست، علامت زده، کلمه هایی که از یک هجا عبارت هستند ادارینی در همون هجا هست، دیگر نیاز به خدشه گذاشتن نیست. مثلا در کلمه نگاه کنیم، کلمه چشکه در بالای ا یعنی یک خدشه هست، یعنی ادارینی. دیگر در بالای چای لازم نیست، مثلا این خیلی نموندیم همون خدشه را. برای چی نمونده؟ وقتی که خودش یک هجا هست، یعنی همین کلمه چای یک هجا هست، نیاز به ماندن نیست. یعنی اگر دو سه هجا باشه کلمه، بعد میفهمیم که احتیاج به ماندنش هست، نیاز هست. برای چی؟ بخاطر که ما نمیدونیم که کدام هجا رو بیشتر تلفظ کنیم، بیشتر بکشیم، یا که بگیم همون علامت زده در کدام هجا هست. به همون خاطر در کلمه هایی که یک هجا هستند نیاز به ماندنشون نیست. چای، چای. وراچ، دکتر، پزشک، سردکتر. دوچ، دوچ، دختر. وش، وش چیز. شتو، شتو چی. شتو یعنی چطور نوشته می شود و شتو خوانده می شود. خب چاشکا، چاشکا یعنی پیاله. روچکا، روچکا قلم. خب همون خامه، روچکایی که می نویسیم همون را خامه میگیم، خامه با ترکی. اما از خامه اکثریت استفاده نمیکنن، همون روچکا هست. البته روچکا در اینجا همون روچکایی که ما میگیم همون رو معنی هم را داره. روچکا یعنی همین روچکایی که ما شما میگیم همین معنی همین هست، یعنی روچکا. اما روچکا خودش دسته میشود. دسته یعنی دسته قبضه، یعنی چگونه که ما میگیم که دسته در مثلا، دسته در یعنی هم دسته در رو نیز روچکا میگن، روچکا به زبان روسی. به همون خاطر روچکا هم روچکای نوشته نمیگن، هم دیگر چیزایی که مثلا این همین روچکا میگن، این همین روچکا است، روچکا. خب یعنی همین چیزی که میقپی همیشه اون همین روچکا میگن. و در تنه در وقتی که در هسته امر میقپیم در میکشیم اون همون روچکا میگن. یعنی روچکا به توجیه دسته قبضه میشود. اما روچکایی که برای نوشتن استفاده میکنیم این خامه میشود، خامه. خب تکرار زیاد شد، اما باز یک بار دیگه میگم که خامه این زمان بسیاری مردم استفاده نمیکنن، همون روچکا هست. پوچتا، پوچتا همون پوچتا است. در بسیاری از زبان ها به هم مانند است، یعنی پست، پوچتا، پوست. خب پوچتا هم جایی که خط میبرن، خط بیارن مثلا، یا که یکون چیز رو میگیرن، چیز میگیرن مثلا. پلوشت، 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 پلوشت یعنی پلوشت همون آیه که هست در بین قوس نگاه کنین طرز خواندنش آورده است. پلوشت، شد، شد یعنی اصلا در اینجا پلوشت هست، شد، پلوشت. اما وقتی خواندن پلوشت، پلوشت، پلوشت. خب сейчас،
сейчас نوشتم منویسیم сейчас میخونیم сейчас یعنی حالا الان حاضر چسی یعنی ساعت چسی منویسیم چسی میخونیم چسی خب учебник یعنی کتاب درسی رو учебник میگن یعنی کнига تمام کتاب‌ها رو کнига میگن اما учебник کتاب درسی میشود یعنی یک کتابی که در مکتب درس میخونیم که همون کتاب‌ها رو учебник میگن کتاب درسی конечно менависем конечно میخونیم конечно یعنی البته خب تلفن یعنی همون تلفن است که در بسیاری زبان‌ها تلفن است общежитие общежитие менависем общежитие میخونیم общежитие общежитие خوابگاه میشود общежитие خوابگاه خواه از طرف مکتب باشد خواه از طرف دانشگاه باشد و مثل هم خب در اینجا мой чай یعنی چای من میشود چای من мой учебник کتاب من мой تلفن من و наш врач سردکتری ما خب اینجا نگاه کنیم همش موی نش آمد این جنسی مردانه در نظر دارد اما در اینجا دقت داشته باشین اینها جنسی زنانه هستند برای چی جنسی زنانه هستند یعنی جانشین های صاحبی وقتی که کلمه ها چون جنسی زنانه هستند مثلا دوچ وش روچکا پلوشت سمیا همش چی است کلمه های جنسی زنانه هستند ژنسکی رود هستند моя дочь دختر من моя вещь چیزی من моя ручкای من наша площадь майдони мо ваша семья оилаи шумо наше общежитие یعنی خوابگاهی ما наше общежитие خب اینا کمترک خورد کردن تا که نمایان شد که اینجا چی گپ است خب در اینجا معلمه هست و همراهی طلبه ها دانشجویان تلفن یکی از دانشجویان زنگ میزند و دانشجو از جایش میخیزد و میگه که можно یعنی можно مقصد اینه که можно ответить یا که можно поговорить по телефону یعنی اجازت پرسیسته можно میتونیم در تاجیکی خیلی ترجمه کنیم آیا اجازت هست можно ممکن است خب معلم میگه که нельзя сейчас урок нельзя میشود ممکن نیست сейчас урок یعنی حاضر درس است خب با همین قدر اکتفا کنیم که چی گفت است اینجا خب از همون دوامی تمرین 13 دست همجاش هم میگیریم خب 13 و 14 هم میگیریم بعد با همین تمام خب در اینجا میگه скажите пожалуйста что это لطفاً بگوید که این چیست это университет МГУ MGU میشود MGU با گفت یکی تشریف МГУ یعنی МГУ یا که MGU است درستش MGU است MGU میشود Московский государственный университет یعنی دانشگاه دولتی مسکو خب что это торт این چیز торт нет
это мороженое. Это мороженое. یعنی میگه این چی است؟ تورت است؟ نه، این تورت نیست. نه، این یخموس است. یخموس. یعنی یخموس خب بسیاری از شما شاید بدونین یخموس نه تنها با اون شکلی که در استکان هست با اون شکل نیست، یعنی یخموس با چند شکل می شود. یعنی شکلی که در طبق دیدیم با شکلی تورت یخموس می شود، یخموس می شود در استکان ها، یخموس می شود در коробка ҳо ё ки ҳамон чӣ мегӯян қуттиҳое ки мегӯем калон ҳастанд. яъне яхмосҳо шаклҳои мухталифи худшонро доранд. читайте сравните вопросы кто это что это. мегӯяд бихонед саволҳоро муқоиса кунед ба саволҳои кто это что это-ро муқоиса кунед бо ҳам, муқорана кунед, муқоиса кунед. Виктор, кто это? Говорит, Виктор Инкиаст, это наш директор Иван Иванович. Ин директор мо, роҳбар мо, мудир мо Иван Иванович аст. Скажите, кто это? Говорит, ки Инкист, это студент. Инашам ҷумлаи саволӣ аст. Это студент? Нет, это преподаватель. Нет, это преподаватель. яъне мегӯяд ин ки аст? Ин донишҷӯ аст? мегӯяд не, ин донишҷӯ нест, ин муаллим аст, омӯзгор аст. муаллим аст, омӯзгор аст. хоб, Анна, что это? Ин чи аст? Анна, ин чи аст? Это наш университет. Это наш университет. Ин донишгоҳи мо аст. Хоб, скажите, что это? Это чай? Нет, это сок. лутфан бигӯед ки ин чист? Ин чой аст? Не, ин шарбат аст. сок яъне шарбат. хоб, ба ҳамин дарси имрӯза ба поён расид. ва ягон саволу пешниҳодо бошад метавонед муроҷиат кунед, нависед. хоб, ва барои касоне ки меҳмон ҳастанд лутфан обуна шуданро фаромӯш насозанд. рӯзи якшанбе яъне фардо соати 8 ба вақти Москва як пахши мустақим дорем. иншоаллоҳ агар ягон мушкилаи техникӣ нашавад як пахши мустақим дорем дар бораи фоидаҳои забономӯзӣ. дарси 21 аз инҷо оғоз мекунем. خب با همین درسی امروزه به پایان رسید. موفق و مؤید و سربلند باشین. До свидания. Well tasks today. Have a nice day. Thank you.